ردی فقبوز نتی لغا مهم اینمی نصیحت چیگناتان سبس دیانه چیچیک دی تعصب باید پوکینتس کوره فانشید اگر من تعصب کتو بازدست چیز ناریگنا مکاریم اخلاق کا سب باید فن کوشش بشید دو زیر کیون سنا حضرت از نتان کسل موز والکف عن البغی خبردار کنتان دی دنیات بیانو زندگی و زنکینتس گانو عزولو میارانسوی لقو گریس بیشی دیگناز گخ سدوکشی ظلم کلن ظلم یا ملوز مسون بغی ظلم و فساد چیک دونا والاعظام للقتل انسان آقا انسان بما هو انسان کار رسی زیاد قتل نفس محترمین اصلا کنت لقمتان شکل چون حق مت بمی قتل مباس جو چوغو گناه شیسه دو اعظام شیس جو سخت خطای قبیه چک شیسه زوری دو قتل یم ملوز مسون شکل و دونا والانصاف للخلق کنتز خدای مخلوقات یعنی عدالت انصاف جاری بشکل لہذا مالکی نامه انگاندی اشاره سنسده اما نذیر لك فی الخلق اما اخ لك فی الدین شان هر بشر نگیم اخلاق لغمو بس دوکچا بشر حقوق نا اموالی کا ظالمانه قبضه می بچا خلق یعنی انصاف و عدل جاری بچا دونا والکظم للغیر صفات حمیده انسان دنیا نے چیچک کی دی صفات بگا سقط مدح نستاد خطا بیتان انسان لا دو اینجویا یرانگا قضیه چیکاگا بشر این من خواهی دی خواهش مید بلسب سجو دی قوه غضبیه پو دی خواه کنترول بلسبایت پو دوش مید بلسبایت پو قاضمین الغیزین والعافین عن الناس والله یحب المحسنین دیولا زرچین کاظم الغیز رانسوسیش خیکا غضب بیکا کنترل دوکچا دوس نیل بنگن مرگوشا اودیوز بس انسان کمالاتی طرف لکرچه و دون یان کنتز دی صفات کا سبوز و اجتناب الفساد فی الارض خدای دی سام زمین بیگا دی کره زمین بیگا کنتز فساد به شتیگنا زوری دو در استوز بوده دی دنیات بیکا دیوچ خدای نعمت انگامانت سر بزد زو سنا خداوند عالم اطاعت امدو پا غلط فکر سی طرف لشانه خود به خود منشأ فساد الرسول آین بیگا مدو پا یم فکر سی طرف لران سوچ حاجک نیم بو دیل زایان منگا غلط سونسنا خود به خود دی دنیات میں فساد ایجاد چه سبب چه دیوچ فساد فتنی طرف لمسون باطلی طرف لمسون بیدعت ضلالاتی طرف لمسون اجتناب بزو وحذروا ما نزل في الامم قبلكم من المثلات کنتس همیشه رانسوسو جیکسمه اندو چی تر استیگناس فونسه جیکسمه اندو هزار بس زور جیکسمه احتیاط بس دوکشی ده چی نازل سون من خداوند عالم طرفنا چی بالامم قبلكم کنتان بسس نبا امتونی که مثل قوم ثمود تخصون قوم نوح تخصون قوم لوط تخصون قوم فرعون تخصون قوم عاد تخصون وغير ذلك دون قامك من المثلات شنا میانا عقوبت و عذاب نازل سونی چیا چونکی دونیز یا کنتی زمان پیغمبر پنا ده پیغمبر پی شرایع پنا ده پیغمبر پی معجزات لا رد و انکار بس معصیت طرف لا اناد لا لجاجت گچانا خداوند عالم از دنیا کا عذاب نه مثلات نازل بس مثلات یعنی عقاب عذاب دو کیندی که میفوق چه بازو قرآن سوسو اودن ده چنگی رفتار میشه چه بازی دو چیا کنی که دیو فوق زرمان بیسوء الافعال کنی باید پی کردار نه فعل ننگوس پی ایم عقیده نه فکر دیون گاما سوء نزدمن نه چامن چانا خوب دو نیسی دیگنا خلاص چه چوک بدیون لعذاب نازل سو و ذمیم الاعمال زرد بوده سبب نیست چیک بو کنیز باید پی عمل نفعل انگاما اغلان و شرعن مذموم یود بین ذمیمه یود بین بکه یود بین لسون کنیز بید با قوم لوط از ده خراب عمل بو بید با قوم ثمود از ده خراب عمل بو بید با قوم فرعون از ده خراب اعمال بنی اسرائیل بون بیجا
زونن زندان تنگن یا شهید بن ساتن شبال بی سنگان مرده بین قسمی معصیت دنیا نکن مبتلا سونست پا و کنی که عذاب قوم فرعون و هكذا فتذكروا في الخير والشر احواله پس کنتز رانسوسوز تذكروا کنتان متذکر سونسه ایتو باشه کنتز نوروچی که کانتان گاتسوگا تبچایدنا غونی چنگاتسوگا گرفتار چاچایدنا ادس ناپا امتونی نورو نا غونیول مطالعات سناپا امت کچی پیغمبرونی که ایمان کنز صبر باز استقامت باز خمدون خیری طرف لسون حضرت نوح نگیم بو کشتی آنجان کان گاما خیری طرف لسون مثلا من رکیبه ها نجا کچی شری طرف لسون و من تخلف عنها غرق و هوا یادیو اینیا پیغمبر فقه سنگتا مثال بکنه دینا سفینه نوح تانس لنگی امتون کنتان گرفتار نا تغیانی امتحانی دریا چیانو پوچین کشتی روشن دیانو کشتی نجات فقط مثلو اهل بیتی که مثل سفینه نوحین من رکیبها نجا خود دیان کنتان بسم الله زرجونی تمسک بس اهل بیت لدوگ ندیا مکتب پیکا کنن گاتسوک مشکلات یو نصابر بس استقامتی که دوگ نجا دو خیری کلیم جن و من تخلف عنها دی مکتب بودی پیغمبر استانس برپی دی حجاجین و نجودا سونس اعصا ظاهری دنیای مالچی کرسی عزت چاله باند شاری طرف لون هوا و غرق و هوا چنیا شو و احوالهم زمان کوین دی گذشته امت صغی حالات نورو میونی حالت پلا مطالعاتون غونیونی حالت پلا مطالعاتون نیده کنه کینتا بصیرت حاصل وحذروا أن تكونوا أمثالهم كنتم هشار بس دوشيك ماضيان دوشون كان دي حلاقات طرف لسون كانوني مثال ما گوشي كوين فريز نمونه ما سونشيك او يا دونيز باید بیان و واسام معصیت كنت ادامه کردن كنتم كوين فريز مثال دن چندو مسو فإذا تفكرتم في تفاوت حالهم كنت زوج بس اگستانا ماضی ارگال سنخانی امت سغی حالاتی الگ تفاوت مقاطع سے مطالعات آنا بنی اسرائیل بونی حالات پچیت پنسو فرعون قبطیان حالات پچیت پنسو مؤمنین حالات پچی سو منسو منافقین حالات پچی سو منسو دے تفاوت احوال بیان فکر کتبانا ماضی امت سغی ها ماضی تاریخ ارگال کھن کے مطالعات آنا انسان لبصیرت حاصل چاہیے فلزمو كل أمر لازمت العزة به شأنه ده كده كنتز مطالعات عن سيشي باشيك أشي باسكشيل شيك ده أمور نغما كي ده أمور نسبة أمم سابقة عزتنا شأن حاصل سومنا خب بني إسرائيل كون السخط أمور كتو حكمو باز صبر باز استغاثة باز موسى فرز طلب باز موسى طلب باز خب دو باز دوكان الله عزت توبمن نسلوا نازل سو حجی گستاخی بانا دون جهنم وازل سو چانا شأنهم وزاحت الاعداء له عنهم زاحت یعنی گرد ختم سون دشمن ختم سون له عنهم ده چیز بی سببی کا عنهم ده امم سابقه سابقه دو چین کن کلمه واحد جی کا اتحاد دوست صبر باز استقامت باز موسی اسپری کا مادامی کی دول منبو فرعون کوین دشمن بین ختم باز کوین عذاب امرگم نے دوبارہ کو طغیان آسان یا بالا کو نازل جدید سویا ومدت العافیہ به مدت العافیہ یعنی سلامتی پو شمول طریقے کا کوین کا کھیت شامل طور کی نعمت سلامتی کو خدا شزد بستا عليهم كونك يغمو بس دكان ذلك وانقادت النعمة له معهم دو سوق چیزات عمل كتباز انقادت النعمة خدای طرفنا رحمتنا نعمت بگاما معهم كونن بو گر کون دگنا دک نعمت خدا پر نازل سو من نسلواتهم جزا چاسو ووصلت الكرامة عليه حبله کرامت نے عزت آخری مرتبه کلب علیه کن دو سو چیزات چی کنز بس ده که ثابت قدم دوست بین ایمان کن سے حبلهم
من الاجتناب للفرقه چونکی کوین اتحادی دی حبل و راسی بو کوین اجتناب بس چیزی دیگنا سوسو تفرقه تغمد بشید مادامی که یک امت چه اعتقاد واحد کتوشانا دین واحد کتوشانا عمل بگامی واحد کتوشانا دی قوم پتسوکشین نعمت خدا کو نازل چچین اما امت از اختلاف بید رسول بیاد بدوگد رسول لیگم نه اختلاف با شروع بید هر امت رانسوی اعتقاد نه فکر چیزی هر بید خلاف دین یاد ندیولا قبول بید دوباره خود به خود امت نه تستور شد فساد شد پراکندگی شد کما اینکه نتاز توز ده نتی پیغمبر امتون دیانن گرفتار شده قضیه ای که رسول الله فقط دنیای کنه رجال بچیک فوراً پیغمبر فقط مشخص به امام معصوم بود تارک باز جنت رو بانچین میتام نگاما دربداری آن گرفتار کار عزت اسلام شوکت اسلام بشود شده حبلهم من الاجتناب للفرقه تفرقه شدینه کینتان زوری دوشی تفرقه زربنا یک امر دینی اختلاف مباشد سوم بو و الا غتی ایمان بچیک دین بچیک حساب نسب عمل بچیک کتولوزنا دی انسان فریض بهار این و دو میت بگه تو فکر به اختلاف شان تفرقه چه نیومده واللذوم للالفه الفه چیه زربت محبت یانونه الفه الف بینهم زرنا محبت کنتا همیشه تلازم و نمبو دو سونه سوی باران دوستی نه محبت برقرار باش سونه سو تکفیر بینچک سونه سو غلط نظری کمال یوی امریکایی فلان چیز دو پیلان چیز در بدر نه والتحاض عليها تحاض ماده حظ یعنی حظ عليها زربنا سوسو توصیه بس شوق تو چی اتحادی کا الفت نه محبتی کا زندگی بهتر والتواصي بها سنة سوى كحجم زر وصيات باز نتان دي اعتقاد خالص بيگدوك برگوشید دي رفتار بيگ نتان دوك برگوشید نتي اعتقاد اصول بدوين هي گاما زرندو نتان گاما پیغمبر امت اولی که خدا لا قبول ودون رسول لا ودون ائمه قبول مود لا قبول حیا لا قبول عدالت لا قبول ودون دين دي اصول دين فروع دين نتي دين عين بين دیگه ماتن اتحاد دو برگوشین زردیون سو نسوا توسیه بنزرندو آیا اونا فستمسک بالعروة الوثقا از عروة الوثقا پولاده عروة الوثقا خدای ده شتن پر راسیو مراد پو قرآن نه اهل بیت اینه رسول الله فیقبز کسالموز ادراتیز امت پیغمبر پو نواسل بچین قرآن پوز امت خدا نواسل بچین دی عروة اسکا تمسی دو برگوشین دی کنگتن اتحاد دو بی نقطه پوشش برگوز و الا یارم یارز اعتقاد چی کوکره نگاماز اتحاد بزین چی مسجد چی انجام سونسه ایدگاه چی که انجام سونسه بدن اون زوگا ملسه چی انجام سونسه دوکسه دیوله اتحاد میزه رو اتحاد بدین سمزون بیازون جزو چی چارگوز آین واحد چی که جول برگوز واجتنبوا كل امر كسر فقراتهم فقره چه ضربت بوده فقره زوگا سیکسه جمروشی گیده یو تمه دیگه نیاد یا دیگه دی سوپاره مهره ضربت ده سونه سوزوز گریک سیوده دیو انسان کل رگوی تمام قدرت بگامه و ده که یوده دیگه مهره چی که تو یونته شنه شد ده سره لزوگ یونته تمامی نوگا جسکه کمر سونسه چانه کنتان مسلمانونی ده شولی جمروس بچیق پیلاشک مباشک تفرقه شانا سونه سوی باریانو اوده کنتی شوکت نا قدرت بچکتین کل امر کسر فقراتهم زده ده کوین امام سابقه سقی ده شولی رسپون چک بگرفتاری نا اتفاقی یونسبینان او دو زغلزون کنتیز مباشک دون لکنتان زور دوکشک و اوهنا منتهم مدین مادیانون این و اوهنا سستی شجوک سیدن کوین قدرت اصلی بو قوت بو من تضاغن القلوب تضاغن مفرد بشین سیشون مفرد بشین من نده بوده ضغنی چچه سلاسی بشین من ضغنا الضغنو به معنی عداوت این تضاغن تفاعل کربنا سونه سوز کن نبر جق باید بیدی عادت بیگنا لغلین دوکشی زور دوکشی
من تداغن القلوب سنيمون ينسو نسوي عداوة دريان مشيتين وتشاحن الصدور حسد من برانون ينسو نسوي بران يوك بيان دسنيمون ينسو سنسو تشاحن بايد بي حسد دي من سبار بشيتين نزور دوكشيك وتدابر النفوس تدابر دبور يعني چي بور گياب لقبا تدابر النفوس زرمان يرز غار گياب لقبا غاز غار گياب لقبا چیک با خود نصرت چیک یا چیک من میبا کمک چیک گابلوق با ودیشی دیگه نزوره دوکشی و تخاذل الایدی چی دارین بو تخاذل در من یعنی یرا کیدیوت یرا انیوت یعنی لقبه کا روز با ینچات مقابل بولا دون ینچات ان مابانا یو ذلت نرین مد نا بیچارگی هم پاستانت دو سو یارس خوا روز میباچا یارس خوا روز میباچا خو یرا روز میباچا دیوز باید پیش دیگه نکن تنظور دوکشی و تدبروا احوال الماضین من المؤمنین فکر باشی گردون سکره احوالی کی کندان بتسنا الله مؤمنی طائفه جرگا لسون ستان قبلكم کندان بتسنا الله ده مؤمنون لا چیه کن زندگی لیاق مسون من سوک چیه کن ایمانی درجات لیاق مسون من سوک عمل کو لیاق مسون من سوک هم فکر تون کیف کانو فی حالت تمحیص کون چیناری حالت چی که زندگی بارگوس امتحان بلای وقت یانو چونکه مؤمن هر دور یانو بلای گرفتار شد دن خواه صبر نه استقامت بارگوسد ده ازمایش نه امتحان به هون چی بس قبول سون منسوک دو سوز امور یان کنتس فکر بارگوش علم یکونو اثقل الخلائق آباء آیت ماضی امت ارگل کن مؤمنینون لیگن الجنته kur kanun mina khalaiqullah yanun aljinte kur kan mazermane yani samt mushkilat ibadat yanun samt mushkilat kunti iman hezbayet yanun sabr na wa giriftari sagide kur bargoz na dun kur sabr bas duk bargoz de mehnatun kun kan in wa ajhad al ibadi bala'an saqat koshish bakanun jon in min khuday bandon yanun az hes imtihan و bala und samt fir'uni ظلم بیان بنی اسرائیل بون صبر بارگوز سامتی مثلا نمروتی ظلم بیانو سامتی صبر بارگوز و دیو تو اسرائیل فراعنه سر زمان یانو و اذیق اهل دنیا حالا دنیا تی طرف لبان تنگن چکنم گامه بچی کوی حال پوز دیگبان زیق یود کن این صبر بس کویز اتخذهم الفراعنه عبیدا ده حساب ده زمان مؤمنین مخصوصا بنی اسرائیل بی درمیان کن مؤمنون دیو سوز دیگ پاسون بیچاران امتحان سون فراعنه ساگز فرعون نا کوی تمدل لزوز و کندی میونیز چی باز دیون گاما زون گرفتاری بس نه کنتی بندان چون چوس عبید چوس فساموهم سوء العذاب کوی کا میثق به تکلیف جنته سکاز شغو کاسو مشکل لاسون گاما دیون بندا چوس دونی کا لاشتو لی ازیاد بس سوء العذاب قسم اقسام و انواع عذاب مکنی کا بیت با فرعونیان نیست دی 60 سقی کا و جرعوی کا زرده جوغی الله